بدن جبان شهید آزادی راوستن بیر سرود هیرقی بیجن هیرقی بهر ما يقوم كل زمان ناشئ ونانه طوب زمان ناشکه و دانای تو به زمان کس نبه کردم مرن کس نبه کردم مرن کر جنده بین جنده به قدناک به آلا کردان جنده به قدناک به آلا کردان ایرو ام بسال وگره قنبلو اناب دولتی در حق ریبر گل کرده ده شخص ویده لسر گل کرد 27 سال داره مشاندن نتنه دولت ترگبو گلک هیزان گلک دولت کو نخوازن گل کرد بگه مافی خواه گل کرد آزاد لسر آخا خوش جیان بکه هر تم لسر گل کرد سیاست داگر کری دانه مشاندن وان هیزا به هم رفت قبلو دا مشاندن لی ریبر آپو به برخودانی خواه به اصرار کو و تجاره دیوار زندان فکر من رامان من و دوری گل من و دو زامه در نخن جبوه ریبر آپو زندان امرالی کر ناوند شهرستانی دموکراتیک زندان امرالی ای روش بو روشیلات ناوین دموکراتیک روشیلات ناوین دناب آرامی و آشیتیه ده به بیوان و نرخ نتوى دموکراتیک به سیستم براتیا گلن بوی فکر کو خواستن دیل بگرن ایرو وی فکر آزادیا گلن پیش خست جلال أكراد والله حي هو العزيز والإيمان أكراد والله أولا إجازة لك ليش حشو مشي الكلى هذه لفوق إشارة النصر لفوق لكن بحزروا حمو شهيدين تقدر آزادية كردستان ده أم حمو أبان الخافة خوينين دقيقة رزقتن دقيقة تصلت على روح جواد أبان لیم تبیشین دماغوری برابو تسلیمی دولتا ترکی کرن ایدی لجموان سرکفتی یکی پر مزن بو جبرگو هدفی وان تنکرنا فلسفه یاری برابو بو هدفی وان تنکرنا ملت کرد بو جبو فلسفاری برابو نگوری بر جواندی وانی شخصی بو دیگه سایتیری برابو ده ایرو نگرتی دولتا ترکیه گرتی قبلایان امنتویه براستی روشکی بیش بو ليه مخابن ام دولتي أحبكوا هذه المؤامرة ووصلوا إلى درجة اعتقال القائد وأسره بعد شهور طويلة من المعاناة وحين قاموا بوضع القائد في مكان معزول لم يسبق في سجون الدنيا أن رأى العالم مثل ذلك السجن الرهيب. حاولوا أن يوثقوا كل شيء بإحكام
وأن يجعلوا الوصول إليه صعبا. في البداية ربما كان الوصول إليه نتيجة للضغوطات القانونية من العالم